الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. اهدنا الصراط المستقيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچاں ءُ ہاتونیں مات ءُ گہاراں، مہروانیں چک ءُ اولاداں، گوں ہمے دعا ءُ دلی تمنا ءُ آرزو ءُ واہگیا شمئے دیوان ءُ شمئے خدمتا آیگ ءِ کوشش کنیں تاکہ اے قوما را اشی دینی ڈبہ ءُ ذمہ واریانی بابتا یادا بدیں۔ بے حالیں کسے بلکہ خیال بکن۔ صراط مستقیم یعنی تچکین ءُ راستیں راہ۔ ءُ راستیں راہ اسلام ایں، اللہ ءِ کلام ایں۔ ءُ اللہ ءِ کلام اللہ ءِ شان ءِ مطابق ایں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا گوں وتی فرمان ءُ گوں وتی کردا دوئیناں اللہ رب العزت ءِ دین ءِ معنا ءُ تشریح ءُ تعبیر کرتا۔ صراط مستقیم ءِ رہشونی کرتا۔ صراط مستقیم دین اسلام ایں۔ دین اسلام جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عمل ایں، چیا کہ وما ينطق عن الهوى۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینتا کہ وتی مبارکیں زبان دست جتا ءُ فرمانی کرتا کہ چہ اے زبانا غلطیں خبر در نئے، اے زبان خدائی خبران کن۔ سیدنا جبریل علیہ الصلوۃ والسلام جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ونتگاں اللہ ءِ آیتانا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ءِ گورا آیانا ہم نبیسائینتا، ہم وانینتا، ہم یاد دیائینتا، ہم امتحان ہم گپتا۔ تو صراط مستقیم ہمیش ایں۔ اے حلال، اے حرام۔ حلال ءِ حلال زانگ ءِ معنی من تو صراط مستقیم ءِ سرا روگا ایں۔ مئے راہ راست روگا ایں۔ ما راہ گار نہ کرتا۔ اے حرام ایں، حرام ءَ را ما یلہ دا پمے خاطرے کہ اللہ گوشی حرام ایں۔ مردمے بے بلاہ مئے شمئے دیوان ءُ مجلس ءَ شراب نشئی۔ آئی دیما ہرچی قرآن ءُ حدیث دلیل دیگ بنت کہ اے حرامیں، موار، ناجائزیں، اینقدر گندگیں چیزے، پلیتیں چیزے، اللہ ناراض بی، قبر ءِ تہا عذاب بے، موت پہ سکی کہ مردا را سدی نہ۔ یک برے ناڈاہی بیمار ءُ ناسلامت بی، بڈ کنن برنت دکتر ءُ طبیبانی گورا۔ آئی چاران تک او اچ تہا پہ خلاص بیچارہ۔ ہما دکتری شور دینت کہ ترا اگہ زندے گیشتر ارادہ و تمنا ہست، گڑا وتی ای سلیں عادت ءَ یلہ بدے۔ اگہ یلہ نہ کنے، گڑا تو نہ بچے، ترا ہمے بیماری کشی۔ گڑا یلہ دیں واجہ۔ ای یلہ کنگ صراط مستقیم تقاضایانی بنیاد سرا نہ ایں۔ صراط مستقیم بنیاد سرا یلہ کنگ ہمشیں کہ اللہ و اللہ رسول گوشتہ منے ہیں۔ خیر، ہرچی بوتا یا اللہ، پیسری نہ من توبہ، خلاص، مرچی و بعد پدا من انگو وتی دستا نہ شہاراں۔ اے چارگی کہ مارا اللہ رب العزت ءَ علم دات و قرآن کریم ہما عظیمیں کتابیں کہ آئی شبانگانا دنیائے عادل تریں بادشاہ کرتا۔ اے صراط مستقیم ءِ سرا روک فرض کن حضرت عمر رضی اللہ عنہ وقتی کہ پیداگ ات دیم پہ مکہ مکرمہ ءَ، راہاں یک جاہے ہمے کور و شیپاں کہ کسانی و ورنائی ءَ ہشتراں بوتہ وتی پتے یا وتی جندے و میتگے، گوشی، عمر، اے تو ئے؟ زی تو ادا وتی پتے ہشتر چارینتگاں، مرچی امت مسلمہ ءِ ذمہ وار ئے۔ بچارے عمر وتا گار نہ کنے۔ تاریخ دانانی گواہی و ثبوت انت کہ عمر رضی اللہ عنہ ءِ انصاف کس نہ بوت۔ کس مطلب ای واجہاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تعلیماتانی سرا آیاں، اشان نہ، ہما دگہ امتاں۔ عمر رضی اللہ عنہ ءِ اے شان بوتہ کہ نبیسن اہل سیر، کان وقافا عند کتاب اللہ۔ عمر رضی اللہ عنہ کلام اللہ ءِ دیما ہنچو اوشتوک بوتا کہ ہنچو کہ دیستگی اے چیز ءِ تہا قرآن چوش گوشی، ہما دمانا ہنچو اوشتاتا کہ گوشے عمر ءَ ساہ مان نے۔ ان اللہ یرفع بهذا الکتاب اقواما ویضع به آخرین۔ اللہ ہمے کلام ءِ برکت ءَ، ہمے اہدنا الصراط المستقیم ءِ برکت ءَ کہ اے قرآن در اصل کپتگیناں برز کن، برزیناں دور داں۔ ان اللہ یرفع بهذا الکتاب اقواما۔ چہ آیانی تہا بلال ءَ بچار۔ خیبر ءِ ٹیمبا، خیبر ءِ سردار ءِ جنک و آئی دگہ یک نزیکیں مردمے گرفتار کرتن بلال رضی اللہ عنہ۔ گر کنان کرت و آورتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ۔ آورتن چہ ہما راہ و ہما جاہ کہ اشاں وتی جند ءِ عزیز ترین مردمانی لاش دیستن کہ کپتگن راہ ءِ سر۔ آ مردم دگہ نہ ات کہ حضرت صفیہ رضی اللہ عنہا ات و یکی دگہ آئی نزیکیں تروزہتی یا ناکوزہتی۔ ان اللہ یرفع بهذا الکتاب اقواما۔ ہما قوم بلال ہے۔ ہما بلال کہ آ روچی انقدر بے وس ات، مرچی اللہ انقدر طاقت دا۔ و اللہ برزیں قوماں کہ پہ وتا بلاہیں دعوائش ہست و پہ وتا بلاہیں جاہ و مقام و بستار و اوشتانکی منوگراں، آیانا اللہ چون ذلیل کن؟ بچار، دور مرو۔ چہ قریش جنگاں کہ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرتگ انتش، تا کہ یہودا مدینہ منورہ تو بگو در اصل یک حسابی یہودانی بادشاہی چیرا بوتا۔ تجارت یہودانی دستا، زراعت یہودانی دستا، دینی رہشونی و واجکاری یہودانی دستا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ عہد، آ مردمانا کہ حق و حقیقت شوہازی و تلاش اتاں، چونکہ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ عنہ آ گوں آئیگ ءِ شرطاں آیاں وتی کتاب چارتاں، ٹک و نشان چارتاں، تورات ءِ تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بابت ءَ پیشن گوئی ہست ات، سر و چمانش کرت ہمیشاناں و نشتاں، ایمانش آؤ۔ لیکن ہما کساں کہ اے حوالہ ءَ نانش وارت ات، یہودیت ءِ مذہب پرستی واجکاری ءِ سرا نان اتش اے یہودیت۔ نان و نارشتش ہمیش ات، پچ و پوشاکش ہمیش ات، کٹ و نپش ہمیش ات، اوشتاتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خلاف ءَ۔ حیی بن اخطب، خیبر ءِ سردار، بنو نضیر ءِ مستریں نواب، وت و براتاں اہتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ۔ چیزے سوالش کو چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ۔ ہما سوال تورات ءِ تہا آیاں ونتتاں کہ اے مردم ءِ تہا ایش و اے صلاحیت و اے بود ہستاں۔ ثابت بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واقعی ہما ٹک و نشانانی مطابق اللہ ءِ رسول ایں کہ تورات ءِ تہا ما اش وانیں۔ گڑا راہاں حیی ءِ براتا گوشت، حیی ءَ کہ منی برات، چی خیال انت تئی؟ مردم و ہمیش ایں، ایمان بیاریں، ہمراہداری بکنیں، قبولی بکنیں۔ حیی ءِ جواب ہمیش ات کہ من تو وتی زند ءِ آخری دمان ءَ گوں اشی جنگ کناں۔ کرتی ہم جنگ، ہمے جنگانی دیما شت، ہمے جنگانی دینا شت۔ واجکاری شت، مالی شتن، جائیدادی شتن، اولادی شتن، تمام خاندانی غلام و مولد بوتن۔ پدا رحمت للعالمین ءِ رحمت اور انسان پہازی ءِ حکمت و بصیرت ءَ اللہ رب العزت ءَ پدا آیانی عزت ءِ راہ پچ کو پہ آؤکیں نسلانی واسطہ۔ کہ حضرت صفیہ کہ حیی ءِ جنک ات، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آزاد کرت و گوں آئی نکاح کو، تاکہ اے قومانی کہ پروشش وارتا، اشانی دل کٹگ بہ بی۔ تو اش انت صراط مستقیم۔ ہمیش انت صراط مستقیم کہ چہ ما وتی حکمانی پورا بوگ ءَ لوٹی۔ قرآن کریم ءَ اگر وعدہ و وعیداں بچارے، اگر بیم و بیہارانی بچارے، اگر انسان پہ ہوش و سد و سما بہ بی، ارا ای جرأت پیدا نہ بی کہ پہ شرک و کفر ءَ بروت۔ آئی تہا اگر چشیں ارادہ پاد بہ، صد بہ فکر کن تو نوں باریں دیما بکنزی یا مکنزی۔ قرآن ای پیش دارگا انت کہ جہان ءَ را واہندے ہست، او بنی آدم۔ ای تئی وساچیں معبود ہچ نہ ہاں۔ جاہے یکیا دارے بتے منڈتا، جاہے یکیا لچ و گلے بتے جوڑ کرتا، جاہے یکیا سنگے تراشتا و جوڑ کرتا، جاہے یکے روچے باہوٹیں، جاہے یکے ماہے و استارانی باہوٹیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ انسانیت ءَ را آورتو گوں اللہ نزدیک کرتا۔ ہما اللہ کہ ماہ و استار و گوات و ہور و آپ و خاک و تمامینانی خالق و مالک ہیں۔ ای تمام چیزانی خالق و جوڑ کنوکیں ہم اللہ ذات، و پدا ای درا اللہ ملک و مال۔ ہمے تئی معبود او بنی آدم، ہمے کس کہ آسا عبادت، آس اللہ مخلوق۔ ہمے انسان کہ روچ عبادت کا، ہمے روچ اللہ مخلوق۔ صراط مستقیم ہمیش اللہ کلام، اور اللہ کلام چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمل دنیا دیما اہتا، و صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین قول و فعل و محنت و جد و جہد ای بوتگن اسلام محکمیں کلات بنیادی ہشت و سنگ کہ ہرچی رندی عمارت برز روان بوتا، آئی وزن ہم ہمشانی سرا بوتا۔ حضرات صحابہ کرام ای امت محسن انت۔ دین اسلام عمل کنگے بہترین نمونہ انت۔ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا۔ و صحابیاں رندی اگر ایمان کارنت ہما وڑ کہ شما ایمان آورتا، گڑا ہدایت سرا انت۔ تو ہمش صراط مستقیم اللہ کلام انت کہ بایدیں مئے زندگیانی تہا حاکم بہ بی، بایدیں مئے ذہن و دل و دماغانی سرا حاکم بہ بی، تاکہ مئے اے دنیا ءِ اے لہتکیں روچ بہترین بنمالے و سرمایہ ببنت پہ مئے و شمئے آخرت ءِ واسطہ۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان آسر بیت۔ چہ اللہ ءِ گنجیں دراں دعا انت کہ اے دمان و دانککانا چہ من و چہ شما قبول کنات، چہ مئے شمئے والدین، اولاد، مئے اساتذہ کرام، مئے ہما عزیزیں براتاں کہ دینی ہر کارے ءِ تہا مئے کوپگ انت و گوں ما گوناں، چہ اے کلاں اللہ رب العزت اے لمحہ و دمانانا قبول کنات و اللہ رب العزت پہ اے امت ءَ، پہ بنی نوع انسان ءَ وشیں روچاں بیارات۔ اے سکی و سوریاں، اے بیماریاں، اے فتنیاں، اے فساداں پروردگار چہ وتی فضل و کرم ءَ چہ مئے و چہ امت مسلمہ ءِ سرا دور کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔